السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي پنهنجو پاڻ سنگت مان لطف اندوز ٿئي اهو به هڪ ڏانء آهي پنهنجا من پسند منظر نگاهن ۾ ويهارڻ اهو به هڪ ڏانء آهي واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجو پاڻ سنگت مان لطف اندوز ٿئي، اهو به هڪ ڏانء آهي. پنهنجا من پسند منظر نگاهن ۾ ويهارڻ، اهو به هڪ ڏانء آهي. پنهنجي تحرير پڙهڻ به جيڪا ذهن ۾ دل کي بوجهل نه ڪري. پنهنجي تحرير پڙهڻ به جيڪا ذهن ۾ دل کي بوجهل نه ڪري، ذهن ۽ دل کي بوجهل نه ڪري، خوبصورتيء سان سبق حاصل ڪري يا مسڪراهٽ پکيڙي، اهو به هڪ ڏانء آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجو پاڻ سنگت مان لطف اندوز ٿئي، اهو به هڪ ڏانء آهي. پنهنجا من پسند منظر نگاهن ۾ ويهارڻ اهو به هڪ ڏانء آهي. ايتري دلڪش ڪڏهن موسم ڪونه ڏٺو. ايتري دلڪش ڪڏهن موسم به موسم ڪونه ڏٺو ڏٺي ڏٺو. ان جي گفتگو گفتار ۾ ترنم ڪونه ٻڌو. اهو به هڪ ڏانء آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجو پاڻ سنگت مان لطف اندوز ٿئي اهو به هڪ ڏانء آهي. پنهنجا من پسند منظر نگاهن ۾ ويهارڻ اهو به هڪ ڏانء آهي. خوبيون ۽ صلاحيتون ڪهڙي طريقي سان مڃائين ٿا؟ خوبيون ۽ صلاحيتون ڪهڙي طريقي سان مڃائين ٿا يا اظهار ڪن ٿا، ڪامياب ڪردار آهن، اهو به هڪ ڏانء آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجو پاڻ سنگت مان لطف اندوز ٿئي، اهو به هڪ ڏانء آهي. پنهنجا من پسند منظر نگاهن ۾ ويهارڻ، اهو به هڪ ڏانء آهي. ڪردار ڪڏهن تذڪرن جي صورت ۾ ڪڏهن اصلاحي تنقيد، يقين ڪريو ته ڪردار ڪڏهن تذڪرن جي صورت ۾ ڪڏهن اصلاحي تنقيد، يقين ڪريو ته بيحد ذهين تخليقي ذهن جي رهنمائي حاصل ڪرڻ اهو به هڪ ڏانء آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجو پاڻ سنگت مان لطف اندوز ٿئي اهو به هڪ ڏانء آهي. پنهنجا من پسند منظر نگاهن ۾ ويهارڻ اهو به هڪ ڏانء آهي. خيالن کي بهترين لفظن ۾ حسن ترتيب ڏئي خيالن کي بهترين لفظن ۾ حسن ترتيب ڏئي، ان جي جهلڪ، سچائي، ان جي خوشبوء حاصل ڪرڻ اهو به هڪ ڏانء آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجو پاڻ سنگت مان لطف اندوز ٿئي اهو به هڪ ڏانء آهي. پنهنجا من پسند منظر نگاهن ۾ ويهارڻ اهو به هڪ ڏانء آهي. انداز اهڙو ماڻهن جا خيال تبديل ٿي ويندا آهن پر انداز اهڙو ماڻهن جا خيال تبديل ٿي ويندا آهن پر يادون تبديل ڪونه ٿيون ٿين اهو به هڪ ڏانء آهي. واهه ڪنهن خوب چيو آهي پنهنجو پاڻ سنگت مان لطف اندوز ٿئي اهو به هڪ ڏانء آهي. پنهنجا من پسند منظر نگاهن ۾ ويهارڻ اهو به هڪ ڏانء آهي. هڪ مخلص مسڪراهٽ، خوشگوار چهرو، سٺو اخلاص، مهربان لفظ. هڪ مخلص مسڪراهٽ، هڪ مخلص مسڪراهٽ، خوشگوار چهرو، سٺو اخلاق، مهربان لفظ. محبت ۽ شفقت حسن لطافت سان حاصل ٿئي اهو به هڪ ڏانء آهي. واهه ڪنهن خوب چيو آهي، پنهنجو پاڻ سنگت مان لطف اندوز ٿئي اهو به هڪ ڏانء آهي. پنهنجا من پسند منظر نگاهن ۾ ويهارڻ اهو به هڪ ڏانء آهي.